قدر مجھے سلی اور باہر تو تم اللہ سان جو کو کولی اللہم کل بری کرو تے تم نر سن سروات کو اللہ نے علا بہ جو سات میں فکل سے نشاط ال النار ولی جو محافظ مقابل نص حتا تس کن ہو جکتا تو تو یا رب محمد و آل محمد و آت الفرقا اللہم صلی اللہ محمد و آل محمد سروات پر جناب جی آواز تھوڑا جواز کھلے آپ سارے سائبان سروات ہو جتنے بیٹھے ہیں الشيطان الليل بسم الله الرحمن الرحيم عاقبت للمتقين والجنة للمأوى أرينا الصلوات والسلام على سيد الأنبياء والمرسلين شفيعين مذنبين قبلك سمع محمد صلوات ہو یا جتنے بچو والا وسیعی خلفاؤت وابن عمي وبارس علمي علم الأولين والآو خيرين يا صبح الدين قائد ولل جلیل صدیق اکبر فاروق اعظم امیر المومنین مل کے صلوات پڑھو عظمت سادات مجمع کافی ہے صلوات بالکل مٹھی میں پڑھ دو سارے صلوات پڑھو زندگیوں میں ٹائم بہت ہی قلیل ہے تے تھوڑا جا ٹائم میں جو میں سون جی مجلس پڑھ کے تو آرے کلو جی کریں اچھا بسم اللہ نو کرم سارا پروگرام ہے طبیعت ہے شام ہونا لی یعنی ڈی گے ڈھلنا لی بدرگان نوجوان دا حکم دوسان بین گرام دے ڈکھے بین سنا ایسلا کے دے شریفان لٹی ہیں گئی ہیں جنہیں حضرت کی آو بسم اللہ آج بٹھاؤ بزرگوں نے چھن
خیال میرے پاس ہے مولا دے بدر مدا خان تشریف لائے آخ جانے تے ملک شام جانے بابا جی میں بڑے ادب نال میں جلدی دے نال دو وین کرنا چاہنا جڑے اس نیت تے تو رائے دے اس مستور نو من پرسا دیوں جڑی چھتری بازار اس دور کے بن کی انا نبل بوارا بسم اللہ تعالی زندگی درا ضرور جو لو کوکا مار کرو دے پے ما حسین دی کڑے ترا دیو کوشش کیتی کرو اے دو سفر کر کے اندے اور من کے شام کو سر تک کرو مین دی رات تو ترا دیو وا مومن پانڈے دا بس مومن دے دل وچ قبر حسین ہے آج میرا موقع آج نبا میں دنیا پر مان کر آدھی نہیں ویر میں مدینے علی زینبا آوا دے کمینے نو بین بین پردہ دار وے مدام مدام لبیا دے حسین میں غالی دی بیرا وین کر کر نو کرو وین کر کر نو کرو ایو کو دیر لگ دی آدی وی وی بدماش لوگ آوا گاندے پرائی نگری دشمن رمان بیبیا دی دیر ویلے دلتھان میں باوی دی دیر پیسد آد گئی پر نماز بین زربا پی گن دیئے کوئی بناوٹ نہیں ذکر حسین ہر بندہ روندہ پہ ہر اکھلس پہی دو مولا دے بدر مدا خان موجود ہیں انہ دی موجودگی چک میں ادب بھی سطر کرنا چاہتا پردہ پیا نائی دی گل ڈھلی یہ آپ کیا ہے ایک باری بولے آئے حسین دواستہ نے نائی دی گل ڈھلی لیا دے ڈھلی سار توں پاک رجائے تے اوے لے دی امری کو آیا یاد عباس عباس کرنا ماتم بسم اللہ کروں دور دبو کو سلامہ کروں پر دپیا کر موتے برکا اوالا دایا کشمر کو جائی زہرا سیال کو ٹال مروے سورو کے دیئے میں کو قتل چکار اکبر دے شہریچ میری لوٹ نہیں پاک آدھی دے یہ اس ویلے برکے نو ہاتھ پائے دے دا میڈے مان مک گئے ہر بندہ رو پیا ہے
اجازت دو سیدادہ اکبان پڑھ چھوڑا ہے اجازت بابا جی ذاکر پردرانن دو سجاد بازار شامج خون علم تے ہاتھ ہیں من پاک علم دی قسم بازار خون نہیں ہونا پوچھو کیڑے ویلے رونا ددالی دی زمین تے چڑھی ہے سر تے برکا نہیں دوئے ہاتھ میری سائن سجاد اچھی تے رکھیں اس انداز نہ جھکیے خون دے قطرے سجاد اچھی تے ڈٹھیں بیمار دی کھلی ہے ڈٹھا تے ماں برکا کوئی نہیں ہر کل مار کے دے اماں چادر کن گئی ائی رو رو کے دی کھڑی آگ لگ گئی ائی ساڈے خان نو آنکھ کھول سجاد بیمار سار زخمی ہو کر مدم سار زخمی ہو گی سجاد من برکے دا وی ارمان ایک ہور ارمان کھا گیا بیمار دی آواز دی اماں کیڑا ارمان رو رو کیا دی عباس دا کاتے